Bienvenue sur ma chaîne YouTube. J'espère que la recette d'aujourd'hui vous plaira. مرحبا كنت دق ما طافيو ان شاء الله هاي مدهقه الساقيه اكون يعجب. مرحبا بكم في قناتي وان شاء الله الوصفه تاع اليوم تعجبكم. Alors la recette تاع اليوم شوفوا extraordinaire. C'est une brioche qui un nuage وهذا au fait c'est grâce à un ingrédient اللي درنا لها لداخل. شوفوا تجيكم خفيفه ريشه, vraiment très légère, elle est très facile, très économique et en plus elle a une bonne voilà, elle fait bien franchement والله العظيم غير جاتني je pense que c'est l'une des plus bonnes brioches اللي درتها. Donc واش واسينا لها لداخل vous allez découvrir معايا la recette ou si elle vous plaît donc likez, n'oubliez pas de liker la vidéo et vous abonner pour celles qui ne sont pas encore abonnées. Donc انا في لابريميدي خدمتها بيتها وقيله على الوحده وعلى 4:30 الكوتي كيخرجوا دراري elle était prête. شوفوا برك لي فيلامون تاعها, شوفوا كيفاش ليجير. ندوزو انصامبل باش نشوفوا لا روسيت واش تسحقوا لهاد لا بريوش. نسحقوا 500 غرام دو فارين, 500 غرام فارينه, نسحقوا نص فاربع تاع ريتله تاع الحليب, 250 مليلتر دو لي, نسحقوا 60 غرام تاع لو نيسلي لي كونسونطري, ونزيدو 7 غرام دو لوفور سيش, حبه بيض و100 غرام تاع زبده. دونك واش نواسيو هنايا نديرو لو لي تياد 250 مليلتر دو لي تياد افيك لا لوفور. انا واسيت لا لوفور فريش, جي يوتيليزي 20 غرام. دونك نحطوهم مع لي 30 غرام دو سكر, نخلوهم هكذا يريحوا بور ديكلونشي ان بتي بو لا لوفور هذيك بلا الملح, نخلوهم اون ديزين دو مينوت. هنا ما وريتلكمش الزبده, دونك ما تنساوش 50 غرام دو بور فوندو. نعاود لكم في لافان لي زانغريديون. شوفوا راهي هذاك هاي لا لوفور هذيك الخميره مع الحليب والسكر بداو لا رياكسيون. نجوزو هنايا نزيدو دونك قلنا 7 غرام دو لوفور شيميك, نزيدو 200 باردون ماشي شيميك او لا لوفور دو بولانجي مع 250 مليلتر تاع الحليب و 30 غرام تاع السكر درناهم ريحوا 10 مينوت. نزيدو 60 غرام تاع لو لي كونسونطري, هذا هو اللي يمد لها سيت تيكستور ولا بريوش فريمون مانيفيك. ان اوف, ومن بعد نزيدو لي un peu de vanille. J'utilise toujours de la pâte de vanille كيما حبيتو, si vous voulez un zeste de citron, si vous voulez de la vanille, chacun fait comme il veut en fonction de la farce اللي يديروها لداخل. Elle est vraiment extraordinaire, hein. Donc je répète, 250 ml de lait tiède, 7 g de levure de boulanger en poudre, 30 g de sucre, 10 g de sel, 500 g de farine, un œuf, 50 g le beurre fondu. Ou bien sûr, soit du chocolat à tartiner, type Nutella, ou la confiture, comme vous voulez, ou la nature. Donc, Anaya, on va mettre les 10 grammes de sel. Et normalement, je devais mettre le beurre maintenant. Voilà, parce que j'ai fait beaucoup de choses avec Nahar. Donc, c'est donc et on met, donc, كلش vous jetez tout dans le après c'est il y a pas de ما كاش يعني l'ordre كيما حبيتو. هنا طاح لي ما كنتش مفيسيه bien le truc ديالي l'accessoire le crochet. هنا نزيدو لا فارين ونتفكر دوك كي لي واحد يخبطني ونتفكر اب زبده ما درناهاش, نسيتها بلي كانت في الكاسرونال وجدت كامل لي زانغريديون وتفرفشت. دونك راني درت لكم هكذا بالك كنت نساو لو بور. هنا زيدوا لو بور تاعكم. دونك قلنا 250 غرام تاع الحليب يكون دافي, 7 غرامات تاع الخميره تاع الخبز ناشفه, 30 غرام سكر نخلطوهم, ومن بعد نزيدوا 500 غرام فارينه, 50 غرام تاع الزبده دايبه, حبه بيض, 60 غرام تاع النيسلي و10 غرامات نتاع الملح. شوفوا سهله حتى خلاص. وباش ديروا فيها لا فارس الحشو ديالكم ديروا المعجون ولا واسي ولا باتا تارتيني الشوكولا. دوكا نخلوها تتعجن ماشي بزاف, تقدري ديري هاد العمليه باليد. دونك بوي فيغ سيت اوبيراسيون على ما. هنا ما فارين
n'a pas beaucoup absorbé. زدت لها la farine تاعي. Voilà, tout dépend de la farine. Farine type 45 hein, pour les pâtes qui doivent lever. زدت لهم 20 grammes تاع الفارينة. D'accord? لازم تجي هكذا. Il faut qu'elle soit collante. Il ne faut pas qu'elle soit trop compacte. هكذا collante un petit peu. نضربوها. هنا نحي توجور انايا لو بيتران. نعاود جو راكل لو با باسكو بارفوا يقعد ان ديبول تحت تاع لا فارين ولا لا درتو السكر ولا دونك يقعد توجور vous recontrôlez vous raclez le bol تاعكم هاكو تشوفوا خليتها تخدم هنا واقيلا 5 minutes l'essentiel elle colle pas. Le plus important c'est que il faut que notre pâte ne colle pas. Donc تشوفوا هنا تعرفوا تعجنت parce que elle s'étire, elle est transparente bien sûr. تشوفوا كتر يديا que la pâte. Je suis désolée, je fais comme je peux. هنا نخلوها تريح. Il faut qu'elle double de volume. ها هو l'essentiel. D'accord? ها هيك دوكا ما brioche elle a doublé de volume parce que دوكا زمان شتا. هاوك هنا نجوزو نديرو le façonnage très très facile. Un jaune d'œuf avec une cuillère de crème liquide. Sinon نديرو le jaune d'œuf مع شويه حليب. انا عندي شويه زيت برك باش من ندير في المول ديالي. وبيان سور وجدت انا لو شوكولا ولادي ما يحبوش لا كونفيتور لداخل. هنا هاد لا كونتيتي تخرج لكم environ essayez de la couper en 10 à 11 باسكو تحمل لكم تاع كيلو 10 à 11 petites boules. Voilà. هنا نحلو la pâte تاعنا très fine كنت تشوفوا. Je vais mettre ma pâte à tartiner. Elle est très كي نقول لكم c'est l'une des brioches ما دارتليش même pas وقيلا ما دارتش même pas 10 minutes كامل خلصت. هاكو تشوفوا نطوي هكذا comme pour façonner une baguette hein, une tradition. Comme ça, je ramène mon moule درت له un peu d'huile, je l'ai huilé légèrement. Essayez de ne pas trop fariner le plan de travail. Hein. إلا قدرتوا تخدموا في شوية un plan de travail un peu plus مزيت. شوية تاع الدهن لداخل ولا شوية فارينة. Mais pas beaucoup. هاكو تشوفوا هنايا. Et après, regardez comment je vais disposer mes petits هادو بودا. هكذا. نديرو en forme d'une comme un labyrinthe هكذا صغير. Une rosace. Comme vous voulez. Après, نتوما وحبيتو تحبوا ديروا un moulin ولا carré. هيك. À la fin وتقعد لي وحده غاضتني. دوك تشوفوا واش درت. قعدت بون عبالكم كي ندير المونتاج نحي دي تروك اللي كانوا زياده بزاف اللي يطولوا لكم حتى تسمعت لكم لا فيديو. هنا غادتني قعدت لي هذه ما حملتهاش دونك عاود حليتها هذيك وسيت لها نوتيلا لداخل درتها كوم اون بول. دوك تشوفوا هكذا ما جاتنيش عاود ترفت دو مول واحد اخرين هكذا. شوفوا هنايا وسيتها غير ما داتهاليش ما جاتنيش في المول. دونك واش واسيت رحت نحيت جبت ان اوتر مول باسكو انا اللي واسيتها لا ديرنيير فوا واسيتها والمول هذاك مديت لا بريوش في المول جودوها. دونك دوكو je l'ai donné et j'ai plus هذاك لو مول. alors رحت جبت واحد كانا جاني صغير عاودت جبت بلوس هاكو تشوفوا درت لها هكا je l'ai chemisé un petit peu parce que خفت لو كان ديبوردي finalement le moule il est très très grand donc جاتني très bien. شوفوا تستفوا هكذا essayez de faire une petite déco. ما ديروش وحده vous chevauchez le deuxième tour كي ديروا le premier tour هكذا ومن بعد le deuxième tour vous le chevauchez. يجي طريه يجي خفيفه هاني الحمد لله tant bien que mal. J'ai pu caler كامل ma brioche. دوك ندير لها une première dorure. Je les dore toujours 2 fois. Les brioches يمد لكم الوجه تاعها شباب. Donc تواسو une première dorure هكذا. من بعد تخلوها تطلع dans un endroit bien qui n'est pas ما كاش les courants d'air. انا عندي لا فونكسيون تاعي لي تيوب سينو نتوما سخلوا الفور تاعكم خلوهم بعد يبرد شويه حطوها لداخل. هايك une deuxième dorure بالكو ما ديروش لو بانسو تاعكم هكذا واقف على واسمو ميلوه ان انغل دو 30 دوغري باش ما vous n'allez pas la dégonfler.
سينو كاع ديك الخميره الخمر اللي خمرت كامل يعاود يحبط سي دوماج. حنا تواسوها à 180 الطيب pendant entre 35 et 40 على حسب لو فور تاعكم كيفاش داير. انا الفور تاعي 35 خرجت لي الله الله. هيك نحولها بلاحق لا دوغور باسكو سينو تعاود كامل تنفش هكذا. ونديروها داك نتوما كيما تحبوا زعما ديروا دي زاموند هكا سور ان كوتي ولي زوتر ما ديروهمش كيما حبيتوا باش يجيكم لو موتيف. انا خليتها غير بالسكر غلاس ما درتلاش الناباج. هاني نحيتها بيان سور. العوج كيجيك باسكو الوقت تاع الكوت يخرج بليدي دونك شتو كيجيكم العوج. انا في عود هاد لوبيراسيون واش نواسيلها في عود نحيها دابور وندير لها السكر غلاس. انا بديت من الرجلين باش لحقت للراس. دوك تشوفوا بعد قلت يا خا واش درت وخفت مسالها سخونه تغلي. شوفوا هيك شوف كاش خرجت لي قطن. il faut vraiment l'essayer et vous allez voir elle est excellente et très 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 facile. وطاحوا عليها الجيش الانكشاري. تعرفوا شنو تم خلاصت تو سويت. دوك تشوفوا نحلها قدامكم وشفتوها مع الاول يا اخي باش تشوفوها كيفاش خرجت فريمون طريه مع اللي زدت تتندى هكذاك. شفتوا كي تخرج ميم الا جات عاصيه شويه من الفوق ما تخافوش تتندى بلا فابور. هاك شوفوا هذه هي لو فيت كيليي دي بوت هكذاك لا بريوش était filochée comme ça veut dire qu'elle est nickel. خفيفه ما كاش وكل واحد ما نسحقوش مو صافي. هذه يعني سون كوتو تقسموها بيدكم باسكو تنحيو كل واحد وتنحيو. تحبوا ديروا واحد فيها بريكو واحد فيه فريز واحد فيه الكراميل كيما حبيتوا. تحبوا تخلوها ناتور سي اوسي اون بون ايدي. J'espère عجبتكم. N'oubliez pas surtout si elle vous plaît de me laisser un petit commentaire. Je vous remercie pour tous les gentils commentaires. هذوك التعليقات اللي توصلوهم لي كامل الملاح. Merci beaucoup. الله يكبر شانكم والله يعلي مقامكم. Que Dieu vous donne voilà la santé, le bonheur. Ça me fait vraiment plaisir de lire vos commentaires. Voilà, je vous dis à très bientôt pour une autre recette, Inch'Allah. Ou prenez soin de vous. Tahallahu fi rwahtikoum.